أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب العلامات بين يدي الساعة وذكر الدجال. بۇ قىيامەتنىڭكى ئالدىدىكى ئالامەتلەرنىڭكى بابىدۇر ۋە دەججالنى زىكىر قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئالدىنقى بابتا بابۇ ئەشراتى سائەتى دېگەن مۇشۇ بابنى ئوقۇغانتۇق، يەنى. يەنى قىيامەتنىڭكى شەرتلىرى، شەرەتلىرى. يەنى قىيامەتنىڭكى ئالدىدا بولغان بىر مۇنچە ئالامەت بەلگىلەر بار. مۇشۇنىڭ ئۈستىدە دېگەنتۇق. ئەمدى يۇقىرىقى قىيامەتنىڭكى ئالدىدا بولىدىغان مەن ئالامەتلەرنىڭكى ئۆزى ئۇ كىچىك ئالامەتلەر. يەنى ما بابتىكى ئالامەتلەرگە قارىغان ۋاقتىمىزدا ئۇ ئالامەتلەرنىڭكى ئۆزى بۇ كىچىك. كىچىك بولغاندىكىن، ئۇنى باشتا كەلتۈردى. يەنە مانا بۇ كىچىك، يەنى چوڭ ئالامەتلەر، كىچىك ئالامەتلەر بولۇپ، چوڭ ئالامەتلەرنىڭكى ئالدىدا بولىدىغان ئالامەتلەر. ئەمدى شۇنىڭ ئىچىدە پەقەت مەھدى، ئىمام مەھدى دېگەن مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى ئالدىنقى بابتا دەيدۇ، ئەمدى بۇ كىچىك ئالامەت ئەمەس، چوڭ. ئەمدى بۇ يەردە نېمىشقا دېسە، ھەدىس بولغانلىق جەھىتىدىن. ئۇ يەردە ئومۇمىي، ئۇمۇ بىر قىيامەتنىڭكى ئالامىتى بولغان بولغاندىكىن دەپ، شۇڭا ئۇ يەردە ھېلىقى ئۇنىڭكى گېپىنى دەيدۇ ئەمدى. ئەمدى ما بابنىڭكى ئۆزىدە بۇ چوڭ ئالامەتلەر. يەنى ما چوڭ ئالامەتلىكى، يەنى مۇشۇ ئالامەتلەر بولغاندىن كېيىن قىيامەتنىڭكى رەسمىي بولۇپ قالغانلىقىنىڭكى، يېقىنلىشىپ قالغانلىقىنىڭكى نېمىسى ئۇ؟ بىر بەلگىسى. ئەمدى يۇقىرىقى ئالامەتلەرنىڭ ئۆزى بۇ ھېلىقى قىيامەتنىڭكى، يەنى بولىدىغانلىقىنى ئۇقتۇرىدىغان. ياكى بولمايدۇ، قىيامەت يېقىنلىشىپ قالغان، ماۋۇ قىيامەتنىڭكى رەسمىي بولىدىغانلىقىنى ئۇقتۇرىدىغان نېمە ئۇ؟ ئالامەت. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە شۇ يەنە قىيامەتنىڭكى ئالدىدىكى بىر مۇنچە ئالامەتلەر دەپ، بۇ يەردە بۇنداق بىر بابنى قويۇشتىكى سەۋەبچۇ ئۇ. ئەمدى مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا بۇ قىيامەتنىڭكى ئالامەتلىرى ئاساسەن بۇ ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئەمدى ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. ئۇنىڭكى بىرسى بولۇپ بولغان ئالامەت، يەنى ئالامەت، بولۇپ بولغان ئالامەت بولۇپ، بۇنى ھەممە ئادەم كۆرگەن. مانا بۇ بولۇپ بولغان ئالامەت بولغاندىكىن قىيامەتنىڭكى بولۇشىغا بىر قەدەر يىراق بولغان بىر ئالامەت. ئەمدى يەنە بىر ئالامەت بار، ئۇ ئالامەت مانا ئاشكارا بولۇۋاتىدۇ. لېكىن ئۇ تۈگىمەيۋاتىدۇ، يەنى كۈندىن كۈنگە مانا بۇ كۈندىن كۈنگە بۇ ئاۋۇۋاتىدۇ. يەنى بىز ھازىر ياشاۋاتقان بۇنداق بىر ئالامەت. ئەمدى يەنە بىر ئالامەت بار، بۇ ئالامەتنىڭكى ئۆزى چوڭ بىر ئالامەت. يەنى چوڭ قىيامەتتىكى ئالامەتتىكى شۇ ئالامەت بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدىلا، مانا ئارقىدىن ئۇزاق قالماي قىيامەت، يەنى ما دۇنيانىڭكى، مانا كائىناتنىڭكى ئەجىلى رەسمىي تۈگەيدۇ. مانا مۇشۇنداق ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. يەنى مۇشۇنداق بىلىشچۇ كېرەك. ئەمدى بۇ يەردە بىرىنچى تۈگەپ كەتكەن ئالامەت دېدۇق. بۇ يەردە تۈگەپ كەتكەن ئالامەتنىڭ ئۆزى، يەنى بىزنىڭكى زامانىمىزدىن بۇرۇن دەيدۇ. مانا بۇ ئالامەتلەرنىڭكى ئۆزى، مانا بۇ قاۋۇ دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا پەيغەمبەر بولۇش، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆلۈپ ۋاپات بولۇپ كېتىش. شۇنىڭدەك مانا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا شېھىت قىلىنىشى ھەم خەلىپىلەرنىڭكى تىكىلىشى، شام، ئىراق دېگەندەك مۇشۇلارنىڭكى فەتھى قىلىنىشى. شۇنىڭدەك خاۋارىج، راۋاپىز دېگەندەك مۇشۇنداق فىرقىنىڭكى چىقىشى. ئۇنىڭدىن باشقا ساھابىلەرنىڭكى ئوتتۇرىسىدا بولغان سىففىن ئۇرۇشى. شۇنىڭدەك ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن مانا قىلغان بىر نېمىسى بولىدۇ، مانا كېلىشىم. ئۇنىڭدىن باشقا بۇ كېلىشىم بولىدۇ. ئۇنىڭدىن باشقا نورماللىشىدىغان بىر ئىش. ئاندىن كېيىن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۇ يەردە شېھىت قىلىنىشى دېگەنلىدەك. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قىيامەتنىڭكى ئالامىتى دېگەن بۇ ئالامەتلەرنىڭكى ئۆزى بىرىنچى خىل ئالامەتلەر بولۇپ، بۇ تۈگىدى. يەنى بۇ قىيامەت بىلەن بولغان ئارىلىق ناھايىتى يىراق. يەنى بۇ ئاساسەن تۈگىگەن بولدى. ئەمدى ئىككىنچى ئالامەت ناھايىتى جىق ئەمدى. ئاشۇ بىرىنچى بابتا ئوقۇلۇۋاتقان ئاشۇ ئالامەتلەرنىڭكى ھەممىسى دېگۈدەك مانا ئاشۇ ئىككىنچى قىسىمدىكى ئالامەتلەرگە بولىدۇ. بۇ ئىككىنچى قىسىم ئالامەتلەرنىڭكى ئۆزى مانا بۇ كۈندىن كۈنگە مانا ئاۋۇۋاتقان مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا ھەر خىل مۇشۇنداق ئىشلارنى كۆرۈۋاتىمىز، يەنى. مانا دىننىڭكى ئەسلى قىياپىتى، يەنى دېگەن پەرمان بويىچە مانا ئەمەل قىلماي، ئۇ چاغنىڭ كۆزىدە ئادەملەر نامازنى ۋاقتىدا ئوقۇمايدىغان، ئامانەتكە خىيانەت قىلىدىغان، شۇنىڭدەك رىبا يەيدىغان، مانا يالغانچىلىق قىلىشنىڭكى ئۆزىنى، بۇنى ھالال سانايدىغان، مانا ئادەملەرنى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان بۇ قانلارنىڭكى ئۆزىنى يەڭگىل سانايدىغان، شۇنىڭدەك ئۆي ئىمارەتلەرنى ناھايىتى ئېگىز ياسايدىغان، مانا دىننى، دۇنيانىڭكى قارشىلىق دىننى سېتىۋاتىدىغان. مانا مۇشۇنداق ئىشلار. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ قان قېرىنداش، شۇ ئاكا-ئۇكا تۇغقانلىرىنىڭكى ئوتتۇرىسىغا بولغان بۇ ھېلىقى ئۇرۇش جېدەل. مانا بىر-بىرسىگە كەمبىشتە گەملەشمەيدىغان، مۇشۇنداق نېمە بولغان بولىدۇ؟ ئىشچۇ بولغان بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا راست ئىشلارنىڭكى ھەممىسى ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ يالغان بولىدىغان. يالغان كەلسە، يالغانچىنىڭ ئۆزى راست دەپ ئىشىنىدىغان. شۇنىڭدەك يىپەك كىيىملەرنى كىيىدىغان، مانا زۇلۇم ئاشكارا بولىدىغان، تالاق قىلىش جىق بولىدىغان، تۇيۇقسىز ئۆلۈم، شۇنداق بۇ ئاۋۇپ كېتىدىغان. خائىن، ئۇ چاغدىن خائىن بولغان ئادەم، خىيانەتكارنىڭكى، ئالدامچى، ساختىكارنىڭكى ئۆزى بۇ ئىشەنچلىك ئادەم دەيدىغان. ئەمىن بولغان ئادەمنىڭ ئۆزى بىر خىيانەتچى دەيدىغان. يالغانچى ئادەمنىڭكى ئۆزىنى راستچىل دەيدىغان. سادىق ئادەمنىڭكى ئۆزىنى بۇ يالغانچى دەيدىغان. مۇشۇنداق ئىپپەتلىك، ناھايىتى پاكىز ئاياللارنىڭ ئۆزىگە بۆھتان قارا چاپلايدىغان دېگەنىدەك، مۇشۇنداق نېمە بولىدىغان گەپ، بولىدىغان گەپ. ئاندىن كېيىن، مۇشۇ دۆلەتنىڭكى يا كىشىلەرنىڭكى باشلىقلىرىنىڭكى ئۆزى بۇ خىيانەتچى بولىدىغان. ئۇنىڭدىن باشقا قارىيلارنىڭكى ئۆزى پاسىق، رىياكور بولىدىغان. مانا مۇشۇنداق نېمىلەر بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ قىيامەتنىڭكى ئالدى بولغان ئالامەتلەرنىڭكى سانائىسى قاتارىدا مۇشۇنداق سانىغان ناھايىتى جىق ئالامەتلەر بار. مانا بۇ ئالامەتلەرنىڭكى ئۆزى، مانا بۇ بولۇۋاتىدۇ، كۈندىن كۈنگە بۇ زىيادە بولۇۋاتىدۇ. مانا باشقا ھەدىسلاردىن باشقا يەردىمۇ ھەم بار. مانا بۇ، مەسىلەن، مەن ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى قەبرىسىنىڭكى ئورنىدا بولسامكىن دەپ، ئۇنىڭدىن باشقا، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھەدىسنىڭكى، ھېلىقى كىتابنىڭ بېشىدا مۇشۇنداق قىيامەتنىڭ ئالامىتى نېمە دەپ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سورىغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مۇشۇنداق پاتىچى كىيەيدىسى يوق، يەيدىسى يوق، يالىڭاياق كىشىلەرنىڭكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئۆي سېلىش ئارقىلىق، مانا تاسادىپىي باي بولۇپ قېلىپ، بىر-بىرسى بىلەن مۇشۇ ئۆي سېلىش ئارقىلىق پەخىر قىلىشىدىغان. مانا مۇشۇنداق دېگەن مۇشۇنداق نېمە بار. ئۇنىڭدىن باشقا، مانا قىيامەت يېقىنلاشقان ۋاقتىمىزدا ئەر-ئاياللارغا ئاياللار ئەرلەرگە ئوخشىۋالىدىغان، شۇنىڭدەك مانا ئاللاغا بىكار تۇرماي قەسەم قىلىدىغان يالغان، مانا مۇشۇنداق قەسەم قىلىدىغانلارنىڭكى ئىشى ناھايىتى جىق بولۇپ كېتىدۇ، دېدى. ئۇنىڭدىن باشقا، مانا شۇ ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇغاندەك، مانا بۇ دۇنيانىڭكى ئەمىلىنى ئاخىرەت، يەنى دۇنيادىكى ئىشنى ئاخىرەت دەپ تەلەپ قىلىپ، مۇشۇنىڭ ئۈچۈن قىلىدىغان. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ زاكات، بىنەز كېرەكنى مانا بۇ ئادەم رەسمىي دىنىي پائالىيەت دېمەي، ئۇنىڭغا قارىتا بۇ، يەنى سېلىق دەيدىغان، ئامانەتنى غەنىيمەت دەيدىغان، غەنىيمەت دەپ ئاشۇنداق خەقنىڭكى ئامانەتنى ئۆزى بەرمەيدىغان، مۇشۇنداق بولىدۇ. كىشىلەرنىڭكى مەسئۇل بولغان، باشلىق بولغان كىشىلەرنىڭكى ئۆزى ئەڭ شۇنىڭكى ئىچىدىكى ئەڭ پەس، مانا ئىنسانلار بولىدىغان. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئەر كىشى، يەنى ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئاتىسى ۋە ئاپىسىغا جاپا قىلىپ، مانا ئۇنى يىراقلاشتۇرۇش ئارقىلىق ئۆزىنىڭكى دوستىنى يېقىنلاشتۇرغان. مانا يۇقىرىدا دەپ ئۆتتى. يا دوستىغا، ئۇنىڭغا ياخشىلىق قىلىدىغان. مانا بۇ مەسچىتلەرنىڭكى ئۆزىدە كىشىلەرنىڭكى ئاۋازى بولۇپ كېتىدىغان. ئاندىن كېيىن، ئەرلەر ئاياللارغا، مانا مۇشۇنداق نېمە دېسە ماقۇل دەپ، ئۇنىڭكى گېپىگە بويسۇنۇپ مۇشۇنداق قىلىدىغان. ئۇنىڭدىن باشقا دەيلى، مەسىلەن، مۇشۇ ناخشا ئېيتىدىغان ئاياللارنى ئالاھىدە ئۇنى تەكلىپ قىلىپ، پۇل تۆلەپ، مۇشۇنداق ناخشا ئېيتتۇرىدىغان، ئۇنىڭدىن باشقا مۇشۇ ناخشا ئېيتىدىغان مۇشۇ داپا دۇمباقلارنىڭكى ئۆزىمۇ بۇ يەردە مانا ئاشكارا بولۇپ كېتىدىغان، ئۇندىن باشقا ھاراق ئىچىش، مانا ئومۇملىشىپ كېتىدىغان، دېگەنلىدەك مۇشۇنداق بىر نېمە بار، مانا ئالامەتلەر بار. بۇ ئالامەتلەرنىڭ ئۆزى قانچىنچى؟ ئۇ ئىككىنچى. ئەمدى بۇ يەردىكى ئەمدى ئۈچىنچى قىسىم. بۇ ئۈچىنچى قىسىم ھازىر مۇشۇ بابتا ئوقۇلۇۋاتقان مۇشۇ ھەدىس شۇ ئوقۇماقچى بولغان. يەنى ئۈچىنچى قىسىمدىكى ئالامەتلەرنىڭ ئۆزى ناھايىتى چوڭ ئالامەتلەر بولۇپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھەدىسى دېگەندەك ھازىر ئوقۇيمىز. بۇ قانچە بولغان بولىدۇ؟ ئۇ 10 بولغان بولىدۇ. ئەمدى بۇ بابتا مۇشۇنىڭغا، 10غا ئالاقىدار بولغان شۇ ئالامەتنى سۆزلەيدۇ. بۇنىڭ ئىچىدىكى ئەڭ يامىنى، ئەڭ خەتىرى ئىنسانغا، يەنى بولۇپمۇ مۆمىن مۇسۇلمانلارغا دەججالنىڭكى چىقىشى. بۇ دەججال دېگەن ئەسلى دەجل دېگەن گەپ، دەجەلە يەجىل، دەجل دېگەن گەپ ئۇ بىر نەرسىنى ئارىلاشتۇردى. ھەقنى ناھەققە، ئوبداننى ئەسكىگە، ئەسكىنى ئوبدانغا ئارىلاشتۇرۇش ئارقىلىق خەققە ئۇنى بويىدى. يەنى خاتا نەرسىنى يا چىرايلىق كۆرسىتىپ، مۇشۇنداق توغرا دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېگەن مەنىدە. بۇ شۇنداق بولىدۇ. ئەمدى بۇ يەردە دەججال دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە يەنە بىرسىگە دەججالنىڭكى مۇئەييەن ئاشۇنداق بىر سۈپەتلىرى كاززاپ. يەنى بۇ ئاساسەن پەيغەمبەرنى داۋا قىلىدىغان، يەنى مەن پەيغەمبەر دەپ، ئارقىدىن بېرىپ ئاندىن كېيىن ۋاي مەن ياخشى ئادەمتى دەپ ئۇنى نېمە قىلىپ ئاخىرى تەدرىجىي ھالەتتە پەيغەمبەر دەيدىغان، ئۇنىڭدىن كېيىن مەن ئىلاھ دەيدىغان ئاشۇنداق بىر نېمە ئۇ مەخلۇقلار. مانا بۇ مەخلۇقنىڭكى ئۆزى بۇ يەردە مۇئەييەن ئاخىرقى زاماندا چىقىدىغانلىرىمۇ بار ھەم ئاڭغىچە داۋاملىق ھەر دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇ دىننىڭكى ھەقىقىتىنى بۇرمىلايدىغان، دىننىڭكى ئۆزىنى ئاستى ئۈستۈن قىلىدىغان، يەنى دىننىڭكى ئىچىگە كىرىۋالغان، دىننىڭكى دۈشمەنلىرى بولغان جاسۇس، خائىنلارنىڭكى ئۆزىنى خەقنى ئازدۇرۇش، ئېتىقادىي، ئەخلاقىي، مۇشۇ نەرسىنى ئازدۇرۇش، دىندىن يىراقلاشتۇرۇشتىن ئىبارەت بولغان ھەر خىل ئىشلارنى قىلىش. مانا بۇ ئىش ناھايىتى جىق، مۇئەييەن نېمە ئەمەس. مانا مۇشۇلار نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دەججال. بۇ دەججالنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە كېلىدۇ. بۇ 10 ئالامەتلەرنىڭكى ئىچىدىكى ئەڭ خەتىرى مۇشۇ دەججال دەپ. مۇشۇ دەججالنىڭكى ئاشۇ چىقىش ئارقىلىق مۇشۇ ئۈممەت جىق ئېزىپ كېتىدىغان گەپ. يەنى ھازىرمۇ شۇ. يەنى ئېزىپ كېتىشنىڭكى سەۋەبىچۇ شۇ. يەنە ئۇنىڭدا نېمە دەيدۇ ئاندىن؟ ۋاي بىردەم ۋاي ئالىمكەن دەيدۇ، مانداقكەن دەيدۇ، ئانداقكەن دەيدۇ. قاراپ باقسا بىر يەردىن بىر جاسۇس چىقىدۇ بىر يەرنىڭكى. دىننىڭكى ئاساس نازۇك يېرىنى تۇتۇۋېلىش ئارقىلىق مۇسۇلمانلارنى ئازدۇرىدۇ ئەمدى. ۋاي ئانداق بولدى، مۇنداق بولدى دەپ. ئەسلى دەججالنىڭكى مەنىسى ئالدامچى، ساختىكار دېگەن بولدى ئەمدى. يەنە بىرسىگە ئەمدى مەسىھ دەيدىغان مۇشۇنداق بىر سۈپەت بىلەن ئاتىلىدۇ. مەسىھ دېگەن، مەسەھە يەمسەھۇ سىلىدى دېگەن گەپ. يەنى سىلىدى دېگەن گەپ، يەنى بۇنىڭكى يامانلىقى ھەممە تەرەپكە بۇ يەرگە ماڭدى دېگەن گەپ ياكى بولمايدۇ. ئۇنىڭكى بىر كۆزى سىلانغان دېگەنچۇ بولىدۇ. بۇ يەردە دەججال دېگەن مۇئەييەن ئۇنداق بولۇشى مۇمكىن. ياكى ئۇنىڭ سۈپىتى دېگەندە ئاشۇنداق بولۇشى مۇمكىن. ئۇنىڭ باشقا تۆۋەندىكى بابتا كېلىدۇ. ئىبنى سەيياد دەيدىغان بىر دەججال. يەنى كېيىن نېمىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا يا چىقتى يا چىقىدۇ دېگەندەك تۆۋەندە بىر ھەدىسلەر بار. مانا ئۇنىمۇ دەججالنىڭكى قاتارىدا ئاشۇنداق دەيدىغان گەپ. ئەمدى بۇنى مەسىھ دەپ ئاتىلىدۇ، يەنى دەججال بىلەن بىللە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بىر كۆزى قارىغۇ. يەنى ئەۋەر دەيمىز، بۇ بىر دەججال بولغان بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە دەججال مەسىھ دېيىشى، يەنى ئومۇمىي يەر شارىنىڭكى ئومۇميۈزلۈك ھەممە يەرنى بىر يەرمۇ قالماي ھەممە يەرگە يېيىلىپ كېتىدۇ. يېيىلغاندىكى بۇ ئېتىبار بىلەن سىلانغۇچى، يەنى يەر شارىنىڭ ھەممىسىگە سىلىنىپ، ھەممە يەرگە مەن بارغۇچى، ھەممە يەرگە بارىدىغان ئادەم شۇ دەپ شۇنداقچۇ دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ھۇزەيبە ئىبن ئۇسەيد ئەسىدىل غىفارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ھۇزەيپە، چىقتى بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭ ئۈستىمىزگە چىقىپ قالدى. ۋاھالۇكى بىز مانا مۇزاكىرىلىشىۋاتىدۇق. بىر نەرسە دەپ مۇزاكىرىلىشىۋاتىدۇق. دېگەندىكى دېدى پەيغەمبەر، نېمىنى دېيىشىۋاتىسىلەر؟ دېگەندىن كېيىن، نېمىنى مۇزاكىرە قىلىشىۋاتىسەن؟ دەپ سورىدى. سورىغاندىن كېيىن دېدىلەر بۇ ساھابىلەر، بىز قىيامەتنىڭ گېپىنى دېيىشىۋاتىمىز. يەنى سائەت. قىيامەت مانا بولسا ئانداق بولىدىكەن، مۇنداق بولىدىكەن، ئايال پارتلايدىكەن، مۇنداق ئىش قىلىدىكەن دەپ ئۆز ئوتتۇرىسىدا شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىلگەننى ۋە قۇرئانى كەرىمدىن بىلگەننى بۇ گەپنى دېيىشىۋېتىپتۇ. دېيىشكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن بۇ قىيامەت بولمايدۇ، ھەتتاكى كۆرگەيسە بۇ قىيامەتنىڭ ئالدىدا 10 ئايەتنى. مانا 10 دانە ئايەتنى كۆرسىلەر، ئاندىن كېيىن بۇ قىيامەتچۇ بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ دەيدۇ. چوڭ 10 ئايەت بار. بۇنى كۆرسىلەر، ئاندىن كېيىن قىيامەت رەسمىي بولۇپ، يا قىيامەت ئاخىرىدا قىيامەت بولۇپ، ئاندىن كېيىن دۇنيانىڭكى ئەجىلى تۈگەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەر شارىدىكى، ئۇ كائىناتتىكى ئىنتىزام ھەممىسى بۇزۇلۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قۇياش ئۆز جايىدا قالمايدىغان، ئاي ئۆز جايىدا، يۇلتۇزلار، ئۇنىڭدىن باشقا دېڭىز ھەممىسى قۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە نەرسە يوقايدىغان گەپ. ئاستىن ئۈستۈن بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇياش يەر شارىنىڭكى مانا بۇ يەنە غەربتىن چىقىدىغان گەپ. دەپ ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا زىكىر قىلدى. نېمىنى بۇنى؟ دۇخاننى. دۇخان دەيدۇ. ئەمدى بۇ يەردە دۇخان دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ھېلىقى ئىس-تۈتەك دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىس-تۈتەك دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ يەردىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دۇخان دېگەن گەپنىڭكى ئۆزى، قۇرئانى كەرىمدىكى فەرتەقىب يەۋمە تەتىس سەمائۇ بىدۇخانىن مۇبىن يەغشەن ناس دېگەن مۇشۇ يەردىكى دۇخان شۇ، شۇ. دەپ، مانا ئۆلىمالىرىمىز مۇشتاقچۇ دەيدۇ. يەنى سەن قىيامەت، يەنى ئاسمان كېلىدىغان بىر كۈندە سەن كۈتۈپ تۇر، بىر ئوچۇق ئاشكارا بىر تۈتەكنىكى. مانا بۇ تۈتۈننىڭكى ئۆزى ئادەملەرنى يەپ قالىدۇ. يەنى ئادەم ھەممىسىگە بولىدىغان بىر خىل تۈتۈن دەپ مانا ئاللا تائالا مۇشتاقچۇ دېگەن. دېگەندىن كېيىن بۇ يەردە شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز ما دۇخاندىكى مۇراد پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شۇ مانا دەۋەتنىڭكى باش، يەنى نۇبۇۋۋەتنىڭكى باش دەۋرىنىڭكى ئۆزىدە مەككە مۇشرىكلار بەك ھېلىقى ئازارى يېقىپ كەتكەندىكى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە دۇئا ئىبادەت قىلغان. دۇئا ئىبادەت قىلغاندىن كېيىن بۇلار ئاچارچىلىق ئاشۇ ھالەتتە قىلىپ، ھەتتا يەيدىغان بىر نەرسىمۇ يوق. مانا يەرنىڭكى، بۇ ھېلىقى يوپۇرماق، ئۇ بىر نەرسىمۇ قالماي، ھەممىسى ئاچ ھالەتتە يۈرۈپ، قورساقنىڭ ئاچلىقىدا بىر ئۆلۈك، بىر تىرىكنىڭكى ئارىسىغا قېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قورساق بەك ئېچىپ كەتكەندىن كېيىن، بۇ ئاسمان ئاشۇ تۈتۈنگە ئوخشاش بولۇپ قالىدىكەن. تۈتۈنگە ئوخشاش ئاشتاق بولۇپ قالغاندىن كېيىن، مانا مۇشۇ ھالەتنىڭكى ئۆزى، مانا قىيامەتنىڭكى مانا ئەھۋالىچۇ، مانا مۇشۇ دەپ، مانا بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇ گەپنىچۇ مۇشتاقچۇ دەيدۇ. مانا مۇشۇ دۇخان دېگەن گەپچۇ شۇ دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز، ياق، بۇ دۇخان دېگەن ئۇ ئەمەس. بۇ قىيامەت بولاي دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە چىققان ئايرىم بىر ئىش. بۇ دۇخان دېگەن بىر تۈتەك بولۇپ، بۇ تۈتەكنىڭكى ئاشۇ يەر شارى خاراكتېرلىك ھەممە يەرگە ئومۇملىشىدۇ. ئومۇملىشىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭ ھەممىسى زۇكام. زۇكامدەك، ھەممىسى زۇكاملانغاندەك، ئاشۇنداق ھەممە ئادەم مىش-مىش بولۇپ، شۇ ئارقىلىق مۇشۇنداق بىر ئاشۇنداق بولىدۇ، يەنە بەزىلەر ساراڭدەك مۇشۇنداق بولۇپ قالىدۇ، بۇ تۈتەك نېمىنىڭكى جەھىتىدىن. مانا مۇشۇنداق بولىدۇ. بۇ ئايرىم بىر ئىش، بۇ ئاخىرقى زاماندا مانا بۇ نېمە قىلىدىغان گەپ، بۇ چىقىدىغان گەپ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ چىققاندىن كېيىن، بۇ ھېلىقى يەر شارىنىڭ ئومۇميۈزلۈك بۇ يەردە قاپلىغاندىن كېيىن، ئۇ چاغدا 40 كۈن، 40 كېچە-كۈندۈز ئەتراپىدا مۇشۇنداق تۇرىدۇ دەپ قارايدۇ. بۇنىڭكى راست ئىكەنلىكى مەلۇم جەھەتتە ھازىر ئېنىق بولۇۋاتىدۇ. مەسىلەن، چوڭ-چوڭ شەھەرلەرنىڭكى ئۆزىدە مانا بۇ ھاۋا ئوچۇق ۋاقتىدا ئاپتوماتىك ھالەتتە، يەنى ئۆزلۈكىدىن بىر خىل تۈتۈن، مۇشۇ بۇس نەرسە ئەۋج ئېلىپ كېتىدۇ. ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن، ئادەمنىڭ نېمە كەلگەنلىكىنى بىلگۈمەيدۇ. يەنى دېمەك، قىيامەت يېقىنلاشقان ۋاقتىدا ئىنسانلار ئاۋۇپ كېتىپ، يەر شارىنىڭ ھەممىسىدە شۇ ئارقىلىق ئاشۇنداق بىر تۈتەك، ئاشۇنداق بولۇشىچۇ مۇمكىن. بۇ ھازىر كۆرۈۋاتىمىز بۇنىڭكى ئىپتىداسىنى. بۇنىڭكى ئىپتىداسىنى. بۇ. ۋە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى قىلدىكى، يەنى دەججال. يەنى ئاۋياتىن بىز دېگەندەك. يەنى بۇ دەججالنىڭكى ئۆزى بۇ ئاخىرقى زاماندا چىقىپ، مانا بۇ دەججالنىڭكى ئۆزى، مانا ئاخىرغا بېرىپ، مەن ئىلاھ، مەن سىلىنىڭكى خۇدايىڭنىڭ شۇ دەپ ئاشۇ دەيدۇ ئەمدى. ئاۋياتى دېگىنىمىزدەك، دەججال دېگەن گەپنىڭ ئۆزى دەججالدىن ئىشتاق بولۇپ، پەئال دېگەن مەنىدىن ۋەزنگە چۈشىدۇ. پەئال دېگەن ئىسىم، سىيغە مۇبالىغە دەيمىز. سىيغە مۇبالىغە بەك كاززاپ، بەك ئالدامچى دېگەن مەنىدىچۇ بولغان بولىدۇ. يەنە بىر مەنىدە دەججال دېگەن ئالدىغاندىكىن ھەقنى يوشۇرۇپ، ھېلىقى باتىلنىڭكى ئۆزىنى ئاشكارا قىلىپ، مۇشۇنداقچۇ دەيدىغان گەپ. ھەم يالغانچىنىڭكى ئۆزىنى ئاشۇنداقچۇ دەيدىغان گەپ. يەنە ئايەتتە دېگىنىمىزدەك ئەسلى ئارىلاشتۇرۇۋېتىش. يەنى كاززاپ، يالغانچى، مۇشۇنداق دەيدۇ ئەمدى. يەنى بۇ. ئەمدى بۇ يەردە 10. يەنى بۇ دەججالنىڭكى ئۆزىنى يەنە ئايەتتە دېگىنىمىزدەك، يەنى ئىبن سەيياد شۇمۇ، شۇ ئەمەسمۇ؟ بۇنىڭكى ئوتتۇرىسىدا يەنە ئىختىلاپ بار، ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا. بۇ ناھايىتى جىق ئىختىلاپ ئەمدى. بەزىلەر شۇ دەيدۇ، بەزىلەر ياق، ئۇنداق ئەمەس دەيدۇ. مۇشۇنداق نېمە قىلىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە يەنە بىر نېمە بار، ئاندىن كېيىن ۋە داببەتۇل ئەرز دەيدۇ ئەمدى. ئەمدى داببەتۇل ئەرز دېگەن، ئاش قۇرئانى كەرىمدە دېگەن، مانا بۇ، يەنى داببە، بىر داببە ئۇ يەر چاغنىڭكى ئۆزىدە مانا چىقىدۇ دېگەن قۇرئانى كەرىمدە بىر ئايەت بار. مانا، وإذا وقع القول عليهم أخرجنا لهم دابة من الأرض تكلمهم أن الناس كانوا بآياتنا لا يوقنون دېگەن مۇشۇ نېمە بار؟ بۇ يەردە بىر ئايەت بار. مانا مۇشۇ ئايەتتىكى شۇ داببە، يەنى ئاخىرقى زامان بولغان ۋاقىت ئۆزىدە داببە دېگەن نېمە؟ داببە يەدۇببۇ دېگەن ئۆمىلەپ ماڭدى دېگەن ھەرىكەت قىلىپ، بۇ داببە دېگەن ئىسىم پائىل. بۇ ئەسلى ئۆمىلەپ ماڭغۇچى ھايۋان، چارپاي دېگەن گەپ بولدى. بۇ يەردىكى بۇ داببىنىڭكى مەنىسى ئۇ ئەمەس، يەنى لۇغەت مەنىسى بار. بۇ يەردە شەرئىيكى ئايرىم بىر ھايۋان بولۇپ، بۇنىڭكى چوڭلۇقى پەۋقۇلئاددە يوغان. بۇنىڭكى يوغانلىقىنىڭكى ئۆزىدە. بۇ ئەسلىدە ناھايىتى 60 مېتىر، 60 گەز، مۇشۇنداق كېلىدۇ دەيدۇ. بۇنىڭكى چىقىدىغان ئورنى نەدە دېسە، بەزىلىرى شۇ رىۋايەتكە ئاساسەن، ئاشۇ كەبىدە ئەتراپىدا شۇ يەردە چىقىدۇ دەيدۇ، يەنە بىرسى باشقا يەردە چىقىدۇ دەيدۇ. مانا مۇشۇنداق ئىختىلاپلارچۇ بار ئەمدى. ئەمدى بۇ چىقىپ، ئەمدى بۇ قانداق قىلىدۇ دېسە، بۇلار، چىققاندىن كېيىن ئاشۇ ئادەملەرنى قورقۇپ ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قورقۇنچلۇق سېلىپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. مانا بۇ بىر ھايۋان دېگەن گەپ بولدى. شۇڭا ھازىرقى بەزى ھېلىقى كاپىرلارنىڭ نېمىسىدە ئاشۇنداق يوغان ھايۋانلارنى چىقىرىش ئارقىلىق ئىنسانلار كىچىك ئاشۇنداق قىلىپ قالىدۇ ھازىر. كىچىك ئاشۇنداق بەزى ئاشۇنداق فىلىم بىر نەرسىلەرنى ياساش ئارقىلىق خەلقلەرنى ئاشۇنداق قىلىۋاتىدۇ. يەنى مۇشۇنداق بىر خىيالىي بىر نەرسە بار دەپ. ئاندىن كېيىن يەنە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قۇياشنىڭكى ئۆزىنىڭكى مەغرىبىدىن چىقىشىنىڭكى گېپىنى دېدى. يەنى ئاخىرلاشقان ۋاقتى ئۆزىدە، مانا ئاخىر مۇشۇ ئىش بولىدۇ، بولغاندا قىيامەت بولىدۇ. يەنى كۈن ھازىر نەدىن چىقىدۇ؟ شەرق تەرەپتىن. ئەمدى قىيامەت يېقىنلاشقان ۋاقىت ئۆزىدە بۇ قۇياشنىڭ ئۆزى شەرق تەرەپتىن چىقماي، غەرب تەرەپتىن چىقىدۇ. مانا ئاللا تائالا قانداقكى قۇياشنىڭكى ئۆزى شەرق تەرەپكە چىقىرىپ، مۇشۇنداق ھەرىكەت قىلىپ ئېلىپ ماڭغان زاتنىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇياشنىڭكى ئۆزىنى غەربتىن چىقىرىش ئارقىلىق مۇشۇنداق ھەرىكەت قىلىپ ئېلىپ بېرىشكە نېمە ئۇ قادىر. ئۇنىڭغا بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا مانا قادىر، ئۇنىڭ كۈچى يېتىدۇ دەپچۇ ئىشىنىمىز. ئەگەر قۇياشنىڭكى ئۆزى غەربتىن چىقتى دېگەن گەپ، ما ئاسماننىڭكى، كائىناتنىڭكى ھازىر سىستېما بۇزۇلۇپ كەتتى دېگەن گەپ. يەنى ھازىرقى دەۋاتقان ئىقلىم تىنچلىقى، يەنى ئىقلىم مۇھىتنىڭكى ئۆزگىرىشى دېگەن بىر ئىشلار ھازىر دېيىلىۋاتىدۇ. يەنى نېمە دەۋاتىدۇ؟ ئىسسىق يەر سوغۇق، سوغۇق يەر ئىسسىق، مۇشۇنداق قىش بىردەم، ياز كېلىپ قالغان، ياز بىردەم، سوغۇق بولۇۋاتقان، مۇشۇنداق يەنە بىر ئۆزگىرىش بار. بۇ ئۆزگىرىش نېمە؟ يەنى بۇ كائىناتتىكى ئەسلى نىزام بويىچە بولغان بۇ ئىنتىزام ھازىر بۇزۇلۇپ كېتىپ بارىدۇ. يەنى دېمەك، كائىناتتىكى بىر خىل تۈزۈم نېمىسى بۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇزۇلىدۇ دېگەن گەپ. يەنە زىكىر قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىسا ئىبنى مەريەم، مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئوغلى بولغان ئىسانىڭكى چۈشۈشىنى. بۇنىڭ گېپىنى قىلدى. مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا چۈشۈپ، مانا تۆۋەندە كېلىدۇ. ئاشۇ دىمەشقتىكى بىر ئاپئاق بىر تۈۋرۈك بار، ئاشۇ يەردە بىر ئورۇن بار. ئاشۇ يەرگە چۈشىدۇ. يەنى شامنى. بۇ يەردە شامنىڭكى، يەنى دېيىشىنىڭكى ئۆزى، ۋە ھازىر پەلەستىن. پەلەستىندە ھازىر ئىسا ئەلەيھىسسالام چۈشىدۇ دەپ، يەھۇدىيلارمۇ ئالاھىدە ئادەملەرنى، ئاشۇ قىز بالىلارنى شۇ نېمە قىلىپ، بىر نەرسە ئاشۇنداق، ئاشۇ كېچە-كۈندۈز مۇشۇنداق، ھېلىقى بىر نەرسىنى قويۇپ، ئاشۇنداق ساقلاپ تۇرغان ھالىتى چوپ بار ھازىر. ئىسا چۈشىدۇ، دەپ. ئەمدى بۇ يەردە، بۇ بولدى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، يەنى چۈشۈشى دېدۇق. ئەمدى يەنە بىرسى ئەمدى يەجۇج ۋە مەجۇجنىڭكى گېپىنىمۇچۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇلارنىڭكى گېپىنىمۇ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە يەجۇج، مەجۇج دېگەن، مانا بۇ ئەسلى ئىنسانلار، يەنى ئىنس، يەنى ئادەم ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىنىڭكى نەسلىدىن دەيدۇ. يەنى بۇ يافەس، يەنى نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئوغلى يافەسنىڭكى مۇشۇ بالىلىرى بۇ يەجۇج ۋە مەجۇج دەپ مۇنداقچۇ قارايدۇ. بەزىلەر دەيدۇ، يەجۇج بۇ نېمە؟ ئادەم ئەلەيھىسسالام بالىلىرىدىن، ئەمما مەجۇج باشقا بىر مەخلۇقات دەيدۇ. بەزىلەر، يەنى ھەدىسكە ئاساسەن يەجۇج مەجۇجنىڭ ئۆزى تۈرك دەيدۇ. تۈرك دېگەن ھازىرقى نېمە ئەمەس، يەنى تۈرككە ئوخشايدىغان ئاشۇنداق بىر يۈزى مۇشۇنداق قىلىدىغان، يەنى تاتارنىڭ ئۆزىمۇ تۈرك، نېمە، موڭغۇلنىڭ ئۆزىمۇ تۈرك دەيتتى. مانا مۇشۇنداق كىشىلەر مانا مۇشۇ دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇنداق بىر مەخلۇقاتنىڭكى ئۆزى جەزمەن نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر چىقىدۇ. چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا تۆۋەندە كېلىدۇ، بۇ يەجۇجنىڭكى ئۆزى. بۇ يەر شارىنىڭكى ئۆزىدە ھېچقانداق بىر نەرسە قويمايدۇ. مانا بىر ئادەم مۇشۇ يەرگە كىرىپ، مەسىلەن، يەجۇجنىڭ ئۆزى، مەسىلەن، ئاشۇ دىمەشق، شامنىڭكى بىر يەرگە كىرىپ، ئاشۇ يەردە بۇھەيرىيە دېڭىزىگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇ يەردە سۇنىڭكى باش تەرىپىدىكى ئىنسانلار ئىچىپ بولۇپ، ئاخىرىدىكى يەجۇج، مەجۇجلار كەلگەن ۋاقىت، ۋاي، ما يەردە بىر سۇ بوپتىكەنمىش دەيدىغان ھالەتكە ماڭدى. يەنى تويمايدىغان ئاشۇنداق جىق بۇ بىر مەخلۇق. يەنە بىرسى ئاندىن كېيىن گېپىنى قىلدى ۋە گېپىنى قىلدى ئۈچ خىل يەر يۇتۇش ئەھۋالىنى. بىرسى شەرق تەرەپتىكى يەر يۇتۇش. يەنە بىرسى مەغرىب تەرەپتىكى، مەغرىب تەرەپتە بىر يەر يۇتۇش. ئۈچىنچىسى جەزىرەتۇل ئەرەبتە بىر يەر يۇتۇش ئەھۋالى بولىدۇ. مانا مۇشۇ ئۈچ خىل يەر يۇتۇش بولىدۇ. شۇ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەڭ قىيامەت يېقىنلىشىپ، يېقىن-يېقىن قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ مانا بولىدۇ دېدى. ئەمدى مانا بۇ 10 ئالامەتنىڭكى ئاخىرى بىر ئوتتۇرىكى چىقىدۇ، ئوت يەمەن تەرەپتىن، ھالىتىكى قوغدايدۇ بۇ ئوت ئادەملەرنى ئۆزىنىڭكى مەھشەرگاھىغا. ئەمدى بۇ يەردە ئۆزىنىڭكى مەھشەرگاھ دېگەن بىز تونۇۋاتقان ئاخىرەتتىكى مەھشەرگاھ ئەمەس دەيدۇ. چۈنكى ما ئالامەتلەرنىڭكى ئۆزى، باشتا دېيىلگەن ئالامەتلەر قىيامەت رەسمىي بولۇشنىڭكى ئالدىدا بولغان ئالامەت. قىيامەت رەسمىي بولىدىغان نېمە ئۇ؟ بىر ئالامەت. قىيامەت رەسمىي بولىدىغان بىر ئالامەت بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تېخى يەر شارى ئادەملەر ئۆلۈپ، ئاندىن كېيىن تىرىلىدىغان بىر نېمە ئۇ؟ يە ئۇ، يە شۇ، ئۇ مەھشەر. ئۇ ئادەمنى ھېساب ئالىدىغان ئۇ مەھشەر. بۇ مەھشەر ئەمەس. بۇ مەھشەرنىڭ ئۆزى شۇ ئوتنىڭ ئۆزى يەمەن تەرەپتىن چىقىپ ياكى ئەدەن، يا بۇ يەردىن چىقىپ، شۇ ئارقىلىق ئىنسانلارنى ھەممىنى قوغلاپ، ئۆزىدىكى تۇرىدىغان جاي، ئۆزى نەدە تۇرۇپ بولسا شۇ يەرگە ئاپىرىدىغان، مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. قىلىپ، ئۆزىنىڭ خىلى ئۆزىنىڭ خىلىغا، ئۆزىنىڭكى مىللىتى مىللىتىگە مۇشۇنداق ئاپىرىدىغان، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ئوتچۇ چىقىدۇ دەيدۇ ئەمدى. بىزنىڭكى ھازىرقى بىلىشىمىز مۇشۇ. ئەمما شۇ ۋاقىتتىكى ئۆزىدە قانداق ھالەتتە چىقىدۇ، قانداق بولىدۇ، بىزگە ئۇ نامەلۇم. مانا بۇنى نېمىشقا ئۇنداق دەيمىز؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما قىيامەتنىڭ ئالدىدا دېگەن بەزى ئالامەتلەرنىڭكى ئۆزىنى بىز مانا 30-50 يىلنىڭكى ئالدىدىكى بەزى ئالامەتلەرنىڭكى ئۆزىنى ئىنسانلار بىلەلمەقلىك. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئاخىرىدا ئىككى سىنىپ ئىنسانلار چىقىدۇ دەپ شۇنىڭكى قاتارىدا مانا بىر خىل ئاياللار چىقىدۇ. بۇ ئاياللارنىڭ ئۆزى ھەم كىيىم كىيگەن، ھەم يالىڭاچ. ھەم ئۇ ئاياللارنىڭكى مانا بۇ چېچى ئاشۇ تۆگىنىڭكى نېمىسىدەك، لۆككىسىدەك كاللىسى چاچ مۇشتوق بولىدۇ دېگەن. مانا ئاشۇنداق ماڭىدۇ. مانا بۇلارنىڭكى مېڭىشى ئاشۇنداق ماڭىدۇ. يەنى مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ بۇلار ئۆزى. ئەسلىمۇ ناچار، يەنى شۇ ئىشنى قىلىدۇ ھەم خەقنى شۇنىڭغىچۇ قىچۇرىدۇ. بۇلار دوزاخ جەننەتنىڭكى پۇرىقىنى ھېچ تاپالمايدۇ دېگەن. دېگەندىكى بۇ مەزمۇننىڭ ئۆزىدە بۇ قانداقتۇ دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى، يەنى ھازىرقىدەك ئۇنداق ئاياللارنىڭكى بىر قارىسا بىر كىيىم بار، بىر يوق. بولۇپمۇ مۇشۇ دەۋرنىڭكى ئۆزىدە كىيىم بارمىكى دېسە، ھەممە يېرى مېنى مەن دەپ بىلدۈرۈپ تۇرىدۇ تېخى. دېڭىز ياقىسىنى دېسىغۇ، زادى يالىڭاچ نېمە. ھازىر مۇشۇ جەمئىيەتنىڭكى ئۆزىدە، ئارىلىشىۋاتقان يەرنىڭكى ئۆزىدە كىيىمنىڭكى تارلىقى، شۇ كىيىمنىڭكى نېپىزلىكى، ھەممە ئەسلى كىيىم دېگەن گەپ، ئۇ ياتقۇسى كېلىدىغان جاينىڭكى ئۆزىنى ياپىدۇ دېگەن گەپ. ياپماق تۇتۇق، تېخى ئۇنى تېخىمۇ چىرايلىق كۆرسىتىمەن دەپ. مەن ئاشۇنداقچۇ قاتقان. ئەمما كىيىم كىيەي دېسە، كىيدىم دەيدۇ. بۇ كىيىشنىڭ نېمىسى ئەسلى يېپىش كېرەكتى. بۇنىڭ ئۈچۈن قالمايتتى. ئەمدى ھازىر مەن مۇشۇ ھەدىسنى ھازىر ياشاۋاتقان ئىنسانلار، ھە، ھازىركەن دەيدۇ. ئەمما بۇنى 50، 100 يىلنىڭ ئالدىدا ئۇقمايتتى. بىزمۇ ئۇققاندا ئۇقمايتتى، بۇ نېمە دېگەن گەپتى بۇ، بۇ كىيىم كىيسە ھەم يالىڭاچ، بۇ قانداق گەپ بۇ؟ كىيىم كىيەي دېگەن گەپ يالىڭاچ ئەمەس دېگەن گەپ، يالىڭاچ گەپ كىيىم كىيدى، كىيىم كىيمىدى دېگەن گەپ زىت. ئۇنداق بولغاندىكىن ھەم كىيىم كىيگەن، ھەم يالىڭاچ. مەن ھازىرقى دەۋردە. مەنمۇ شۇنداق چۈشىنىپ قالغان شۇ ئوقۇغان ۋاقتىدا ئاتامدا. شۇ، بۇ قانداق گەپتۇ دەپ، شۇنداق دېيىشكەن يادىمدىن چىقمايدۇ. شۇنىڭدەك، يەنى بۇ ئالامەتلەرنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ ھەدىسىدە بار. بۇ ئالامەتلەر رەسمىي بولىدۇ. بۇنىڭكى بىزنىڭكى ھازىرقى مۇشۇ دەۋردە ياشاۋاتقان مۇشۇ سەۋىيەمىزگە ئاساسەن مۇشۇنچىلىك بىلىمىز. بۇنىڭ بەزى قىسىملىرىنى. ئەمما شۇ داۋاملىق بۇ قىيامەتكە بولۇپ تۇرىدىغان گەپ. يەنە بىر رىۋايەتتە 10-سىدا بىر شامالكى تاشلايدۇ، ئۇ شامال ئىنسانلارنى دېڭىزغا دەيدۇ. ئەمدى دېڭىزغا تاشلايدىغان بىر شامال چىقىدۇ دەيدۇ، 10-سى. ئەمدى قىيامەت يېقىنلىشىپ قالغاندا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ جاھاننىڭكى مۇشۇنداق، مۇشۇ تېخنولوگىيە، ھەر خىل ئېغىر سانائەتلەر ناھايىتى جىق ئاۋۇپ كېتىپ، بۇ يەردە مۇشۇ زېمىننىڭكى ئەسلى كىلىماتنىڭكى ئەسلى نېمىسى بۇزۇلۇپ كېتىدىغان گەپ. بۇزۇلۇپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ھاۋا ئىسسىپ، شۇ چاغدا ئۆزىدە ئىنسانلار بولماي، ئاندىن كېيىن ھەممىسى مۇنداق، سۈرۈن بولىمەن دەپ بەلكىم دېڭىزغا ئۆزىچە ئېتىشىشى مۇمكىن. مۇشۇنداق چۈشەنسەك بولىدۇ ئەمدى. ھازىرقى سەۋىيەمىزگە ئاساسەن. ئەمما بۇ شامال جەزمەن چىقىدۇ. بىزنىڭ دەۋرىمىز چىقامدۇ ياكى 5-10 يىل يا بىرەر يۈز يا 400-500 يىلدىكى چىقامدۇ تېخى ئۇقمايمىز. تېخى، قىيامەت قاچانلىق بولىدۇ. بۇ جەزمەن بۇ چىقىدۇ ئەمدى. ئىنسانلارنى مۇشۇ دېڭىزغا تاشلايدىغان بىر شامال چىقىشى مۇمكىن. شامال چىقىپ ھەممە ئادەمنى ئىنسان قانداق تاشلاش شۇ چاغدا كۆرىمىز بەلكىم. مانا مۇنداق بىر ئەھۋال. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچى قىلدى دەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بادىرۇ بىل ئەمالى سىتتەن، ئەد-دۇخانۇ ۋەد-دەججالۇ ۋە داببەتۇل ئەرز. ئالدىراڭ سىلەر ئەمەللەرگە، يەنى ياخشى ئىشلارنى قىلىۋېلىشقا سىلەر نېمە قىلىڭلار، مەشغۇل بولۇشقا سىلەر ئالدىراڭلار. ئۇنداق، مۇنداق ھېلىقى غەپلەتتە، بىغەم، ئۇنداق بىپەرۋا ھالەتتە شۇ تۇرماڭلار. ئالتە ئىشنىڭكى كېلىشنىڭكى ئالدىدا. مانا ئالتە دانە ئىش بار. شۇ ئىشنىڭكى كېلىشتىن بۇرۇن سىلەر ياخشى ئىشنى قىلىۋېلىشقا ناھايىتى نېمە قىلىڭلار، ئالدىراڭلار. بەك جىق قىلىۋېلىڭلار. ئۇ چاغدا قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئەمەل يېزىلمايدۇ. تۈگەيدۇ. مەسىلەن، كۈننىڭكى ئۆزى غەربتىن چىقتى دېگەن گەپنىڭ ئۆزى پۈتۈن ئىنسانلارنىڭكى قانداق نېمە قىلسا تۆۋىنىڭ دەرۋازىسى تاقايدۇ دېگەن گەپ. مەن تۆۋە قىلدىم دېسە، ھېچقانداق ئەمەل مەقبۇل بولمايدۇ يەنى. بىرىنچىسى ئىس-تۈتەك. ئىككىنچىسى دەججال. ئۈچىنچىسى يەر شارىدا چىققان چوڭ بىر ھايۋان. تۆتىنچىسى كۈننىڭكى غەربتىن چىقىشى. بەشىنچىسى، مانا، ئالتىنچىسى. بەشىنچىسى. ئەمرۇل ئاممەتى. يەنى ئومۇملىشىدىغان بىر نېمە بار، پىتنە بار. يەنى ھېچقانداق، يەنى مەلۇم بىر يەرگە ئەمەس، ئومۇميۈزلۈك بىر خىل ئىنسانىيەتكە مانا قارىتىلغان، ئومۇملىشىدىغان بىر نېمە بار، پىتنە، پىتنە بار، بۇنىڭ ئىشى. مانا بۇ بولۇشتىن بۇرۇن نېمە قىلىڭ، ياخشى ئىشنى شۇ قىلىڭلار. يەنە بىرسى ئاندىن كېيىن، ۋە خۇۋەيسەتۇ ئەھەدىكۇم. ۋە سىلىگىنىڭكى بىرىڭلار خۇسۇسىي. سىلىنىڭ بىرىڭلار خۇسۇسىيچاق، يەنى كىچىك، يەنى پەقەت شۇ بىرىڭلارغا بولىدىغان، يا شەخسىي ئۆزىگە بولىدىغان، مۇشۇنداق نېمىلەر بار، پىتنە-پاساتلار بار. مەسىلەن، ئۆزىگە، ئۆزىنىڭكى دىننى، ئىبادەتنى، ئىماننى تېخىمۇ كۈچلەندۈرۈپ ئىشنى قىلىدىغانغا، ئۆزىگە توسقۇنلۇق قىلىدىغان، نەپسى قېتىپ كېتىدىغان، نەپس پاسىقلىشىپ كېتىدىغان، بالا-ۋاقىنىڭ گېپىگە ئۇنىمايدىغان، ئايالى ئۇنىمايدىغان، دىن بويىچە ياشىمايدىغان، مانا مۇشۇنداق پەقەت ئۆزىگە خاس بولغان بىر نېمىلەر بار، پىتنىلەر بار. مانا مۇشۇ نەرسىنىڭ كېلىشىنىڭكى ئالدىدا، ھەي ئۈممەتلىرىم، ياخشى ئىشنى قىلىۋېلىشقا نېمە قىلىڭلار، ئالدىراڭلار. دەيدۇ. مانا مۇشۇ ئىش بولغان ۋاقتى ئۆزىدە، مەن ياخشى ئىشنى قىلىۋالىمەن دېسە، ۋاقىت يوق، ئۇ چاغدا مەقبۇل ئەمەس، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، ئاگاھلاندۇرغان. دېمەك، مۇشۇ ھەدىستىن قىيامەتنىڭكى ئالدىدا ئا ئالامەت بولىدۇ، ما ئالامەت بولىدۇ، ما ئىش بولىدۇ دېگەن گەپنىڭكى ئاساس ھېكمەت، مانا سەۋەبى ما ھەدىس شۇ دېيىلدى. نېمە قىلىش كېرەككەن؟ بۇ يەردە ما ئىش بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدىن، ھەي، ما ئادەم، قاراڭلار، ئايىغىڭىزغا ئىش بولۇپ قالدى، جۇمۇڭلار دېگەندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ يەرگە بېرىشتىن بۇرۇن ھازىر ما ئىشنى تەييارلىق ئوبدان پۇختا قىلىۋال دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەمدى ھېكمەت. قىيامەتنىڭ ئالامىتى سۆزلەشتىكى. يەنە ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن. جەزمەن ئالامەتلەرنىڭكى، بەلگىلەرنىڭكى بىرىنچىسى چىقىش جەھەتتە. ئەمدى 10 ئالامەت دېدۇق. 10 ئالامەتنىڭكى ھەممىسى چىقىدۇ، بولىدۇ. بولغان ۋاقىت ئۆزىدە بۇ قانداق بولىدۇ؟ قايسى بىرىنچى، قايسى ئىككىنچى، قايسى ئۈچىنچى، قايسى تۆتىنچى، ئەڭ ئاخىرى قا بولىدۇ. بۇنىڭكى ئوتتۇرىسىدا رىۋايەتتە ئوخشىمايدۇ. بەزىلىرى، كۈن باش چىقىدۇ غەربتىن دەيدۇ، يەنە بەزىلەر دەججال دەيدۇ، يەنە بىر رىۋايەتتە، مەسىلەن، باشتا دېسە دەججال دېدى، يەنى. دۇخان دېدى، ئۇنى دەججال دېدى. ئۇنىڭدىكى ما ئىش بولدى دەيدۇ. ئوخشىمايدىغان، مۇشۇنداق نېمىلەر بار، تەرتىپلەرچۇ بار. ئەمدى ما ھەدىستە، مانا شۇ ئالامەتلەرنىڭكى بىرىنچىسى چىقىش جەھەتتە كۈننىڭكى ئۆزىنىڭكى مەغرىبىدىن چىقىشىدۇر دېدى. ئەمدى مەغرىبتىن چىقىشىدۇر دېگەنچۇ دېدى. يەنى دېمەك، 10 ئالامەتنىڭكى ئالدىدا شۇ كۈن مەغرىبتىن چىقىدىكەن دېگەن گەپ بۇ. ئۇنىڭ قالغانلىرى چىقىدىكەن دېگەن گەپ. ئەمما ھەدىسنىڭ شەكلى زاھىرىچۇ، لېكىن ئۇنداق ئەمەس. ئۇنىڭكى بىرىنچىسى دۇخان بولىدۇ، باشقا ھەدىس دېگەندەك. ئاندىن كېيىن دەججال، يەنى دەججال، ئۇ چاغ چىقىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن، شۇ ھېلىقى، كۈننىڭكى ئىسا ئەلەيھىسسالام چۈشۈشى دەيمىز، ئىسا ئەڭ ئاخىرىدا بولىدۇ، كۈننىڭمۇ چىقىشى ئۇمۇ ئاخىرىدا بولىدۇ دېگەندەك، ئاشۇنداق تەرتىپ بىلەن شۇ بولىدىغان گەپ. ئەمما بۇ يەردە بىر ئالامەتلەرنىڭ بىرىنچىسى دېگەن گەپ، يەنى شۇ مۇشۇ ئالامەتلەرنىڭ ئىچىدە بولغان ئالامەتلەرنىڭ ئىچىدە بىرىنچى دېگەن گەپ. بۇ يەر خۇسۇسىي بولغان بولىدۇ. يەنە داببىنىڭكى ئىنسانلارغا، يەنى بىر ھايۋاناتلارنىڭكى، بىر ھايۋاننىڭكى ئىنسانلارغا چىقىشى. قىيامەتلىك ئاخىرلاشقان ۋاقىتتا مۇئەييەن يوغان بىر ھايۋان بار، يەنى ئايەتتە دېگىنىمىزدەك. بۇ ھايۋان يەرنىڭكى تەھتىدىن چىقىدۇ. چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە ئىنسانلارغا نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. مانا قايسى ۋاقىتنىڭ ئۆزىدە؟ چاش ۋاقىتتا. مانا بۇ ئىككىسىكى قايسىكى بولسۇن، ئۆزىنىڭكى ساھىبىنىڭكى ئالدىدا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىرسى ئۇنىڭكى ئارقىسى يېقىنلىشىپ چىقىدۇ. يەنى بۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ھېلىقى كۈن مەغرىبتىن شۇنداقلا چىقىپتىما؟ كۈن مەغرىبتىن چىقىپتۇ دېگەن گەپتىن كېيىنلا يا ئۇ باشتا چىقسۇن، يا ھايۋانات باشتا چىقسۇن، يەنى بىرسى بولغان ئارقىدىنلا بىرسىچۇ بولىدۇ دەيدۇ. يېقىن يېقىن مۇشۇنداق بولىدۇ دەپ شۇنداقچۇ دېدى. مانا بۇ تەرتىپتە مانىدا كۈننىڭكى مەغرىبتىن چىقىشى. مانا ئاللا تائالا ھەممە قادىر. مانا قانداقكى مەشرىقتىن چىقارغاندەك، مانا بۇ ئاللا تائالا مەغرىبتىن مەلۇم مۇددەتتە چىقىرىپ، ئۇنىڭدىن كېيىن بىر قانچە كۈن ياكى بىر قانچە ئاي دەيدۇ. شۇ چىقىرىش ئارقىلىق يەنە قايتىدىن ئەكىرىپ، يەنە شەرق تەرەپتىن چىقىدىغان قىلىپ، ئاندىن كېيىن ما ھېلىقى ھايۋاناتلارنىڭ چىقىشى دېگەنىدەك، مانا بۇ ئۇنداق بىر ئەھۋاللارنىڭكى ئۆزى بولۇشىچۇ مۇمكىن. يەنى بۇ يەردە ئەمدى، ھېلىقى ھايۋان بىلەن، مۇشۇ چىقىش جەھەتتە مۇشۇ قۇياشنىڭكى بولۇشى بىلەن مۇشۇ ھايۋاننىڭكى چىقىشى، بۇ ئىككىسىنىڭكى قايسى بولسا، مانا ئىلگىرى قايسى بولسا، ئاخىرىدا شۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى ئىككىسى بارسا، بۇ ئىككىسى چىقىدىكەن ئەمدى بۇ يەردە. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۈچ ئىش بار. قاچانكى چىقسا بۇ ئۈچ ئىش، لا يەنپەئۇ نەپسەن ئىمانۇھا. مەنپەئەت قىلمايدۇ بىر نەپسكە نەپسنىڭكى ئىمانى. ئىمان ئېيتىشى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنپەئەت قىلمايدىكى، بولمىغان ئىدى ئۇ مۇنىڭ ئالدىدا ئىمان ئېيتمىغان. يەنى مۇشۇ ئۈچ ئىش چىقىشنىڭكى ئالدىدا مۇئمىن بولمىغان بولسا، ئۈچ ئىشنى كۆرۈپ ئاندىن كېيىن مەن مۇئمىن ئېيتتىم، ۋاي مەن مۇسۇلمان، مۇئمىن بولدۇم دېسە، نېمە قىلمايدۇ؟ مەن مۇئمىنچۇ بولمايدۇ. مەنپەئەت قىلمايدۇ ئىمانى. ياكى كەسىپ قىلمىدى ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىمانىدا ھېچقانداق بىر ياخشىلىقنى. ئۆزى ئىمان ئېيتىپ تۇرۇپ، بۇ ئادەم ئۈچ ئىش بولۇشتىن بۇرۇن بىر ياخشى ئىشنى قىلىۋالمىغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن، ۋاي، بوپتۇ ئەمدى ما ئىشلار، ئەمدى مەن ياخشى ئىش قىلىسا، ئۇ مەنپەئەت قىلمايدۇ. تۈگەيدۇ. ئۇ چاغ ساۋاب بېرىدۇ، جازا بېرىدۇ، تۈگەيدۇ ھەممىسى. پېرىشتەمۇ ئۆز ئىشىنى قىلىدۇ، تۈگەيدۇ. بىرسى، كۈننىكى شەرق، نېمە، غەرب تەرەپتىن چىقىشى، ئىككىنچىسى دەججالنىڭ چىقىشى، ئۈچىنچىسى زېمىندىن بىر ھايۋاناتلارنىڭكى، بىر ھايۋاننىڭكى، يوغان بىر ھايۋاننىڭكى چىقىشى. بۇ. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ زەر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئۇ بىر ۋاقىتتىكى ئولتۇردى كۈن. كۈن ئولتۇرغان ۋاقتىدا پەيغەمبەر شۇنداق دېگەن. ئەينە تەزھەبۇ؟ كۈن نەگە كېتىدۇ؟ دەپ سورىدى. سورىغاندىكى دېدىم مەن، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلگۈچى. ئاللا، ئاللانىڭ رەسۇلى بىلىدۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن بۇ قۇياشنىڭكى ئۆزى بارىدۇ، ھەتتاكى سەجدە قىلىدۇ ئەرشىدىن تەختىدە. يەنى ئولتۇردى دېگەن گەپ، يەنى ئاللانىڭكى ئەرشىنىڭكى تەختىگە شۇ يەرگە بارىدۇ. بېرىپ ئاندىكى بۇ قۇياشنىڭ ئۆزى رۇخسەت سورايدۇ. ۋاي، مەن چىقسام بولامدۇ؟ بىر رۇخسەت بەرگىن يا ئاللا دەپ. ئۇنىڭدىكى بۇنىڭغا رۇخسەت بېرىلىدۇ. يەنى چىقساڭ بولىدۇ دەيدۇ. ۋە يېقىن بولىدۇ شۇكى سەجدە قىلغاي بۇ كۈن. ۋە ئۇنىڭدىن ئۇ سەجدىنىڭكى ئۆزىنى قوبۇل قىلمايدۇ. ئۇنىچۇ قوبۇلچۇ قىلمايدۇ ۋە ئىزىن سورايدۇ. ئىزىن سورىغاندىن كېيىن، ئەمدى بۇ بىرىنچى مۇشتاق بولىدىغان ئىش. ئەمما قىيامەت يېقىنلاشقان ۋاقتىمىزدا ئەمدى ئولتۇرۇپ مۇشۇ سەجدە قىلىمەن دەيدۇ. دېگەندە سەجدە قوبۇل قىلمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىزىن سورايدۇ. مەن يەنە چىقسام بولامدۇ؟ ئىزىن بېرىلمەيدۇ. دېيىلىدۇ ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىرجىئى مىن ھەيسۇ جىئتى. سەن كەلگەن يېرىڭگە قايت دەيدۇ. يەنى كەلگەن يېرىڭ نېمىتى؟ سەن غەرب تەرەپتە يا ئولتۇردا ئىشتە بولغان سەن كەلگەن يېرىڭ سەن قايت، ئارقاڭغا قايت، شەرق تەرەپ ماڭ. يەنى غەربتىن چىق ئەمدى دېگەن گەپ بولىدۇ. ئاندىن كېيىن بۇ قۇياشنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مەغرىبىدىن، يەنى كۈن ئولتۇرۇش تەرەپتىن چىقىدۇ. مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى ۋەسسەما ۋەششەمسۇ تەجرى لىمۇستەقەررىن لەھا زالىكە تەقدىرۇل ئەزىز ئەلىم دېگەن ئايەتتىكى مەنىسى شۇ مۇشۇ دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى مانا كۈن ماڭىدۇ، بۇ كۈن ئۆزى ئۈچۈن بولغان مۇستەقىل بىر جايدا. يەنى ئۆزى ئۈچۈن ئورۇنلاشتۇرغان، بەكىتكەن بىر جاي بار. مانا شۇ يەردە نېمە قىلىدۇ قۇياش؟ ماڭىدۇ دېگەن گەپ. ماڭىدۇ دېگىنى، يەنى ئۇنىڭكى مۇستەقىل، يەنى ئورۇن ئالىدىغان جايى ما پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە ئەرشنىڭ تەختىدە. يەنى ئەرشنىڭ تەختى دېگەن گەپ. يەنى بۇ يەردە ئولتۇردى، ئەرشنىڭ تەختىدە توختايدۇ، ئورۇن ئالىدىغان جايى شۇ يەرگە بارىدۇ دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئەمدى بىز يەر شارىنىڭكى، مۇشۇ قۇياشنىڭكى ئەمدى مۇشۇ قۇياشنىڭ ئەتراپىدا ئايلىنىش ئارقىلىق ھازىر قۇياشنىڭكى ئولتۇرغانلىقىنى شۇ بىلىمىز. بىزنىڭكى ما يەردە ئولتۇرغان بولسا، باشقا يەردە يەنە ئولتۇرغىنى يوق. يەنە بىر يەردە ئولتۇرغان بولسا، ئۇ يەردە ئولتۇرماي، تېخى باشقا يەردە كۈن چىقىۋاتقانلىقىنى، باشقا يەردە تاڭ ئېتىۋاتقانلىقىنى كۆرىمىز. ئانداق بولغاندا بۇ قانداق؟ بۇ يەردە پەقەت شۇ قۇياشنىڭكى ئولتۇرغان بىر شەكلىنى تەسۋىر قىلىش ئارقىلىق بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام چۈشەندۈرۈۋاتىدۇ. يەنى قۇياشنىڭكى ئۆزىمۇ قانداق چوڭ بولۇشىدىن قەتئىينەزەر، يەر شارى قانداق چوڭ بولۇشىدىن قەتئىينەزەر، بۇمۇ ئۆزىنىڭكى ھەرىكىتىنى ئاللاغا مەن بويسۇندۇرۇپ، ئاللانىڭ دېگىنى بويىچە ئەمەل قىلىپ، ئاللاغا ئىبادەت قىلىش ئارقىلىق ئاللانىڭ بۇيرۇقى بىلەن شۇ ماڭىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ماڭغاندىكىن، قىيامەتنىڭكى ئاخىرى بولغان ۋاقىت ئۆزىدە، غەرب تەرەپتىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە ئاللانىڭ بۇيرۇقى بىلەن، يەنى نېمە دېسە شۇ بويىچە ماڭىدىغان بىر مەخلۇق. شۇ بويىچە نېمە قىلىدۇ دېگەن گەپ، چىقىدۇ دېگەن گەپ. ئەمدى ئەرشنىڭ تەختىدە نېمە قىلىدۇ دېگەن گەپ. ئەرشنىڭ تەختىدە شۇ يەردە ئورۇن ئالىدىغان گەپ، يەنى ئاللانىڭ ئەمرىگە نېمە قىلىدۇ؟ بويسۇنۇپ شۇ چاغدا تۇرىدۇ دېگەن گەپ بولىدۇ. شۇ بويىچە ئىش ھەرىكەت قىلىدۇ دېگەن گەپ. بۇنى مۇشۇنداق چۈشىنىمىز دەيدۇ ئەمدى. ئىمران ھۇسەين رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىمران. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يارىتىلىشى بىلەن قىيامەتنىڭكى بولۇشىدىكى ئارىلىقى مانا يوق. مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭ يارىتىلىشى بىلەن قىيامەت بولغۇچە ئارىلىقتا مانا يوق ھېچقانداق بىر ئىشكى چوڭراق دەججالدىن. دەججالدىن، مانا ئادەم ئەلەيھىسسالامدىن يارىتىپ، قىيامەتكە بولغان ئارىلىقتا ئىنسانىيەتكە ئەڭ زەرەر، ئەڭ خەتەرلىك ئىش مۇشۇ دەججالدىنمۇ خەتەر، بەك زەرەر، مۇنداق بىر نەرسىچۇ يوق. مۇشۇ قىيامەتنىڭ ئالامەتلىرىنىڭ ئىچىدە. بۇ بەك زەرەر قىلدى دەيدۇ. چۈنكى بۇنىڭكى ئىشى كاززاپ، بۇ ئالدامچى، بۇ يالغانچى، ساختىكار. بۇ ئۆزى مۇئمىن مۇسۇلماننىڭكى قىياپىتىگە كىرىۋېلىش ئارقىلىق مۇتتەقى سالىھ، ئوبدان ئەھلى ئىلمى، ئۆلىمانىڭ قاتارىغا كىرىۋېلىش ئارقىلىق شۇ چاغنىڭ ئۆزىدە ھەقنى ناھەق، مانا خاتانى توغرا، توغرانىڭكى ئۆزىنى خاتا، مانا مۇشۇنداق ھالەتكە ئەكىۋالىدىغان گەپ. بۇنىڭغا جىق ئادەملەر بۇنى ئۇقۇپ بولالمايدۇ. ئۇقۇپ بولالمىغاندىن كېيىن بۇ ئادەمگە بۇنىڭدىن كېلىدىغان زەرەر شۇ پەۋقۇلئاددە يۇقىرى. مانا ھازىرقى بىزنىڭكى جەمئىيىتىمىزنىڭكى ئۆزىدىمۇ، مانا بۇ ئوبدان ئادەملەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئالداپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇلارنى شۇ ئالداۋاتىدۇ. قاراپ قالسا قانداق قىلىدۇ؟ كاززاپلار، ئالدامچىلار. مانا ياخشى ئادەمنىڭ قېشىغا كەلگەن ۋاقتىمىزدا قۇرئان ھەدىستىن كېلىپ، ئەسسالامۇئەلەيكۇم، ھو، ياخشىمۇسىز دەپ ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلىپ، ھو، دەيدۇ. ئەمما بۇنىڭكى ئەسلى قىياپىتى دىنغا ئۆچ. ئۇنىڭكى ئەسلى ئىدىيىسى دىنىي، يەنى ئىسلامنىڭكى ئۆزىنى، يەنى قۇرئان ھەدىسنى بۇ يەردە ئالىي قىلىش ئەمەس. ئۇنىڭكى ئورنىغا باشقا بىر نەرسىنى دەسسىتىش. مانا ئۆزىنىڭكى ساختىكار، ئاشۇنداق رەزىل، ئاشۇنداق ئىپادىسىنىڭكى نىيىتىنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى مۇشۇ ياخشى، مۇسۇلمانلار ياخشى كۆرىدىغان نەرسىنى دېيىش ئارقىلىق بۇ يەردە ئالداپ، ئۆزىنىڭ ئارقىسىغا ئادەم تېپىش ئارقىلىق جامائەت توپلاپ، ئاندىن كېيىن مانا مۇشۇ مۇسۇلمانلارغا ۋە ئىسلام دىنىغا زىيانكەشلىك قىلىدۇ. مانا كۆرۈۋاتىمىز ھازىر. مانا مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ ئېغىر كۈنگە قېلىشىدىكى سەۋەبىنىڭكى بىرسى مۇشۇ بولغان. مەيلى، مۇسۇلمانلارنىڭكى ئىسلام دۇنياسىدا قانداق بىر چوڭ ۋەقە بولسۇن، ئۇنىڭكى تەھدىتى جەزمەن ئىسلام دىنىنىڭكى ئەشەددىي دۈشمەنلىرى بولغان يەھۇدىي ۋە ناسارانىڭكى قولى بار. بۇ يەردە ئادەملەر بار، شۇنى قوزغاپ ئەچىقىش ئارقىلىق، شۇنىڭكى كۈچەيتىش بىلەن، ئاندىن كېيىن بۇ نېمە بولۇۋاتىدۇ؟ ئۇ يەردە بولۇۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن دىنىمىز، ما دىن ئامانەت بولغاندىن كېيىن كىمدىن ئالغانلىقىنىڭكى ئۆزىنى دىققەت قىلىڭلار دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگىنى شۇ. بۇ يەردە بۇ ئادەمنىڭ تېگىنى بىز ئۇقمىساق، باشقا بىر مىللەت تۇرسا. ئەمدى تارىختىن بۇيان بىزنىڭكى ئىسلام دۇنياسىدا كېلىۋاتقان مەشھۇر ئالىملار بار. كىتابلىرى مەقبۇل. ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، تىرمىزى، ئىبن نەسەئىي، ئىمام سۇيۇتى، ئىمام نەۋەۋى ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام ھەممىسى مەقبۇل بولغان. بۇنىڭ چاتاقى يوق. بۇنى ھەممىمىز بىلىمىز، زادى نەسىلدىن تارتىپ قانداق ئادەم ھەممىسى گۇۋاھلىق بەرگەن. بولۇپمۇ مۇشۇ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرنىڭ كىم ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدىغان. نېمە، كىمۇ، بۇ قايسى نىيەتتىكى ئادەم؟ ئەسلى شۇڭا دىندىكى ئۆزىنى تونۇغان ئادەمنى ئېلىڭلار، شۇ مەھەللىڭدىكى ئادەمنى ئېلىڭلار. مەھەللىدىكى ئادەم شۇ ئالىم بولغان بولسا، شۇڭا ئىسلام دىنىمىز ھەر مەھەللىدىن، ھەر رايوندىن بىر فەقىھ بولىدىغان ئادەم، دىنىي تەرەپتىن ئۇ ئادەمنى يېتەكچىلىك قىلغان بىر ئادەم ئىلىم ئوقۇسۇن دەيدۇ. فلولا نفر من كل فرقة، دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن. بۇ پەرز. شۇ ئارقىلىق دىننى شۇ يەردە ئېلىڭلار. ھەرگىز باشقا يەردىن ئېلىپ قالماڭلار دەيدۇ. باشقا يەردىن ئېلىپ قېلىشتا سىلەر ئاشۇ ئۆزۈڭنىڭ مەھەللىدىكى ئالىملاردىن ناھايىتى ياخشى گەپ قىلىدۇ. ھازىر ئاڭلاۋاتىمىز. ئاۋازى شۇنداق ياخشى. ئۇنىڭكى ئاۋازى شۇنداق جاراڭلىق چىقىدۇ. شۇنداق ئايەت ھەدىس ئوقۇپ تۇرىدۇ. بۇنى ئەمدى، بۇنى ياد ئالسا ئايەت ھەدىسنى، شۇنداق مەشىق قىلسا ئۇ ئادەم چىقىۋېرىدۇ. كىم نېمە قىلسا ئاللا شۇنى بېرىدۇ. مانا بۇنى قىلىش ئارقىلىق بىزنىڭكى بولۇپمۇ ئۇيغۇرلىرىمىز ئۆزىمىزنىڭ ئىچىدە چىققان ئەھلى ئىلمىنىڭكى گېپىنى ۋە ئۇنى ئاڭلىماستىن، باشقىلارنىڭ گېپىنى ھە دەپ مۇشۇنداق ئاڭلىغانلىق سەۋەبىدىن ئاز تارتمىغان جاپانى، پالاكەتنى شۇ تارتىۋاتىمىز. بىزنىڭ مۇشۇنداق بولۇشى شۇ. ئەگەر شۇ يېرىمىزنىڭ ئۆزىدىكى ئەھلى ئىلمىنىڭ گېپىگە ئاڭلىغان بولساق، مانا باشقا مىللەتلەرگە ئوخشاش. باشقا مىللەتلەر قانداق قىلىدۇ؟ باشقا مىللەتكە قارىسا، ما مىللەتكە قاراپ باققىن، ھېچقانداق ۋاقىت ئۆزى باشقا بىر ئادەمنىڭ گېپىنى ھەرگىز ئاڭلىمايدۇ. ھەرقانچە گەپ قىلسا ئاڭلىمايدۇ. ئىللاكى شۇ ئۆزى مانا دەۋاتقان ئەھلى ئىلمى ئۆلىماسىنىڭ گېپىگە ماقۇل دېسە، شۇنىڭ گېپىگە ئاندىن ئاڭلايدۇ. بۇنى ئاڭلىمايدۇ. شۇڭا بۇلار بۇنداق خاپىلىقچى بولمىدى. بىز شۇنداق كېلىپ كەلگەن مالايشىيا، ھىندونېزىيە، مەسىلەن، تايلاند دەيلى ۋە ئۇنىڭدىن باشقا ھىندىستان دەيلى، باشقا يەردە، بۇ يەردىكى ئالىملار مۇسۇلمان، مۇسۇلمان ئەمەسمۇ؟ نېمە ئۈچۈن ئۇلار مانا بۇ باشقا يەردىكى ئادەملەرنىڭكى ۋىدېئو بىر نەرسە تارقىتىش ئارقىلىق بۇنى ئۇنداق تەبلىغ قىلمايدۇ؟ ئۇنىڭ گېپىنى نېمە ئۈچۈن ئاڭلىمايدۇ؟ بىز نېمە ئۈچۈن ئاڭلايمىز؟ مۇشۇنداق گەپ. بۇنىڭكى زىيىنىنى ئازچۇ تارتمىدۇق. يەنە بۇنىڭدىن تەجىر ئالمايۋاتىمىز. ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا مەخپىي ئەمەس سىلەرگە. سىلەر مۇسۇلمانلارغا ئاللا نېمە ئەمەس، ئۇ مەخپىي ئەمەس، ئۇقمايدىغان دەرىجە شۇ ئەمەس. قانداق؟ چۈنكى ئاللا تائالانىڭكى بار بىر ئىكەنلىكىنى بىز مانا مۇشۇ ئەتراپىمىز ۋە ئۆزىمىزنىڭ ۋۇجۇدىدىكى بارلىق نەرسىنى تەپەككۇر ۋە ئىزدىنىش ئارقىلىق زادى بىزنى ۋە كائىناتنى پۈتكۈل مەۋجۇداتنى ياراتقان بىر زات باركەن دەپ، مانا مۇشۇ ئىشلار ئارقىلىق بىز ئاللىماقاچان ئەينەن كۆرگەندەك ئۇنى بىلىپ بولدۇق. بۇنى نېمە قىلدۇق؟ بىلىپ بولدۇق. ھەممە ئادەم بۇنىچۇ بىلدى. جەزمەن ئەمدى ئانداق بولغاندىكىن، جەزمەن ئەمەس، ئاللا تائالا ئەۋەر ئەمەس. يەنى بىر كۆز كۆرۈپ، بىر كۆز كۆرمەيدىغان ئەمەس. بۇ يەردە ئىنسانغا ئوخشىشى ئەمەس. يەنى بۇ يەردە ما دەججالنىڭكى ئۆزىنى، مەسىھ دەججالنىڭكى ئۆزىنى بىر سۈپەتلەۋاتىدۇ. شۇنىڭغا دېيىلگەن گەپ. جەزمەن مەسىھ دەججال. يەنى ئايەتتە دېگەندەك مەسىھنىڭكى ئۆزىنى دەججال دەپ كېلىشى. چۈنكى ئۇ مەسىھ دېگەن گەپ، مەسىھ سىلى دېگەن گەپ، بىر كۆزى سىلانغان دېگەن گەپ. ئەۋەر دېگەن گەپ، بىر كۆزى كور، كۆرمەيدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مەسىھ دەججال، يەنى مەسىھ دەججال، يەنى ياكى بولماي پۈتۈن يەر شارى ھەممىنى قاپلايدىغان، بىر يېرىمۇ قالماي ھەممە يەرگە بارىدىغان بۇنىڭكى زىيانلىقى، يەنى بۇ ئېتىبار بىلەن مەسىھ دېيىلىدۇ. يەنى سىلايدۇ دېگەنگە يەر شارىنى ھەممە يەرگە سىلاپ بارىدۇ دېگەن گەپ. جەزمەن مەسىھ دەججال، مانا بۇ ئوڭ كۆزىنىڭكى، ئوڭ كۆزى نېمىدۇر؟ ئۇ مانا قارىغۇدۇر. ئوڭ كۆزى يوق دەيدۇ. ئەمدى تۆۋەنكى ھەدىستە سول كۆزى. يەنى ئاساسىي ھەدىس سول كۆزى قارىلىدۇ. ياكى ئوڭ كۆزى، يەنى مۇشۇنداق ئىختىلاپ بار. يەنى بىر كۆزى يوق ئۇنىڭكى. بىر كۆزى يوق، بىر كۆزى بار. گوياكى بۇ مەسىھ دەججالنىڭكى كۆزى بىر ئۈزۈمدۇركى، ئۇ ئۈزۈم نېمە قىلغۇچىدۇر ئۇ؟ مانا چىققۇچى، تاپى. تاپى، يەنى ئۆرلەپ چىققۇچىدۇر. يەنى تاپا يەتپى دەيدۇ، بۇ، مۇنداق سۇنى تۆپىگە لەيلەپ چىقىپ تۇرغاننى، لىڭ مۇنداق چىققاننى تاپا دەيدۇ. گوياكى ئۇنىڭكى كۆزى، ئۇنىڭكى كۆزى بىر دانە ئۈزۈمدۇركى، ئۈزۈمدەك سۇنىڭ تۆپىسى شۇنداق چىقىپ تۇرغاندەك، بۇنىڭكى بىر دانە كۆزى ئۆزىدىن پېشانىسى مۇنداق يوغان چىقىپ تۇر دەيدۇ. بىر كۆزى يوق. مۇشۇنداقچۇ بولىدۇ. دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، بۇنىڭكى شەكلى بەك قورقۇنچلۇق دېگەن گەپ. بۇنداق، ھە، بولدى. يەنى مۇشۇنداق نېمە بار ئۇ؟ دەججال بار دەيدۇ. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما مىن نەبىييىن، يوق، ھېچقانداق بىر پەيغەمبەر تارىختىن بۇيان بىر پەيغەمبەر كېلىپ باقمىغان. مېگەر بولسا مېنى ئاگاھلاندۇرغان بۇ پەيغەمبەر ئۆزىنىڭكى ئۈممىتىنى ئەۋەر كەززاپتىن. يەنى بىر كۆزى يوق، ئۇ نېمە ئۇ؟ كەززاپ. يەنى ئالدامچى، يالغانچى. بۇنىڭدىن نېمە قىلدى؟ بۇنىڭدىن ئاگاھلاندۇرغان. سىلەر ئۇزاق قالماي قىيامەتكە يېقىنلاشقان مۇشۇنداق چىقىدىغان. چىققاندا سىز بۇنىڭغا ئەگىشىپ قالماڭلار، دەپ. ئاگاھ بولۇڭلار، جەزمەن بۇ ئەۋەر كەززاپ نېمىدۇر؟ ئەۋەردۇر. يەنى بىر كۆزىچۇ يوقتۇر. ۋە جەزمەن سىزنىڭ رەببىڭلار ئەۋەرچۇ ئەمەس. يېزىلغۇچىدۇر بۇ كەززاپنىڭكى، يەنى دەججالنىڭكى ئىككى كۆزىنىڭكى ئارىلىقىغا نېمە دەپ يېزىقلىق؟ كەپەرە دەپ ئۈچ ھەرپچۇ يېزىقلىق. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىڭلار دەپ، ئىلگەركى پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى ئۆزىنىڭكى ئۈممىتىنى مۇشۇنداق نېمە قىلغان؟ ئاگاھچۇلاندۇرغان. ئانداق بولغاندىكىن سىلىمۇ بۇنداق بىر كەززاپ چىققان ۋاقىت ئۆزىدە، مانا تۆۋەندە ھەدىسلەردە كېلىدۇ. ناھايىتى يەنى ئالدامچى بۇ. گېپى بەك شېرىن، بەك تاتلىق، ئاجايىپ گەپ قىلىدۇ. مانا گەپ قىلىش ئارقىلىق بىر قولىدا دوزاخ، بىر قولىدا مانا جەننەت. ئۇنىڭكى دوزاخ دەۋاتقىنى جەننەت. ئۇنىڭكى دوزاخ، جەننەت دەۋاتقىنى دوزاخ بولىدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق تۆۋەندە كېلىدۇ ھەدىسنىڭكى نېمىسى. مۇشۇنداق كەززاپ بۇ. يەنى خەقنى ئاجايىپ ئالدايدۇ. بۇ، ھازىر بۇ دەججالنىڭكى ئۆزى ھازىرقى دەۋردە قارىساق، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۆزىنىڭكى 1400 يىلنىڭكى ئالدىدىكى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىرقى بولىدىغان ئىشلارنىڭكى، مەسىلەن، ئاشۇنداق ئالدامچىلارنىڭكى نېمىسى ئاشۇنداق دەپ تەسۋىر قىلغان بولۇشى مۇمكىن. نېمىشقا دېسە، ھازىرقى دىنغا بولغان ئۆچمەنلىك، دىنغا بولغان زىيانكەشلىكنىڭكى ئۆزىنى مۇشۇ تۈردىكى ئىنسانلارغا، يەنى بىر كۆزى يوق دېگىنى، يەنى كۆز ئىككىلا بولسا ھەممىنى توغرا كۆرىدىغان گەپ. بىر كۆزى يوق دېگەن گەپ، بىر ھەقنى كۆرمەيدىغان، ئەمما زاھىرنى كۆرىدۇ دېگەن گەپ. يەنى بۇ زاھىرغا ئىشىنىپ كېتىپ، زاھىر مەنپەئەتنى دەپ، يەنە بىر تەرىپى بار، ھەقنى تەرەپنى كۆرىدىغان ئۇ كۆزى يوق. يەنى ئۇ دۇنيادا، ما دۇنيادا تۈگەپ، ئۇ دۇنياغا بارىمىز دەيدىغان ئاخىرەت ئالىمىنى شۇ يوق، ئۇنى بىلمەيدۇ دەپ مۇنداق دەپ دېيىشمۇ بولىدۇ ئەمدى. چۈنكى ياكى بولمايدۇ، ما ھەدىس دېگەندەك ئايرىم بىر مەخلۇق. بۇ ئايرىم بىر مەخلۇق. جەزمەن بۇ چىقىدۇ. ئەمدى ھازىر بىز چىقمىدى. بىزنىڭ دەۋرىمىزدە ھازىر بولمىدى، بۇ يوقكەن دېمەيمىز. جەزمەن بۇ نېمە قىلىدۇ؟ چىقىپ قالىدۇ. چىقىشتا نېمە يوق؟ بۇنىڭدا گەپ يوق. مۇئەييەن بىر شەخس بولغان بولۇشى مۇمكىن ئەمدى. مانا ئاللا تائالا ھەممىمىزنى بۇنداق، مۇشۇ دەججال ۋە ئاخىرەتتىكى ھەر خىل پىتنىسىدىكى ئۆزىدىن بىزنى ئاللا تائالا ساقلىسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.